السلام عليڪم گائز ڪهڙا حال آهن اميد آهي بلڪل ئي ٺيڪ ٺاڪ هوندو مان آهيان اوهان جو پنهنجو دوست مير صفي الله مري بلوچ سو اڄ اسان سان گڏ آهي اڄ اسان سان گڏ آهي علي رضا فقير لطيف سائين جي درگاهه کان سو اڄ هن کان شاعريون پڇا ڪنداسين ماشاءالله تمام بهترين شاعر آهي سو توهان وڊيو ڏسندو انشاءالله توهان کي يقينن مزو ايندو سو هلون ٿا وڊيو جي طرف. السلام عليڪم. وعليڪم السلام. ڪهڙا حال آهن چاچا. خير آ چا ڪئين ٻيو خير آ. الله جا احسان آهن ٺيڪ ٺاڪ. اسان ٻڌو آهي ته توهان ماشاءالله تمام بهترين شاعري وغيره ڪندا آهيو. ڪجهه ڪجهه مڙئي ٿورو ٿورو. اڇا ان دوستن کي جيڪو اسان کان ڏسن ٿا اسان جا ويوزر آهن انهن کي شاعريون ٻڌائيندو يا نه. ياد هوندا ته ٻڌائينداسون نه. چلو ٻڌائجو انهن کي ٿورو. پهرين ڏينهن پروڙ ڪيم ڪاپڙين جي. واھ. سگها سائٿ نه هڪڙي چارئي پهر چور. سدائين سيد چيو نه سناسيء ۾ سور. جوڳي ڪنهن ضرور لڪا ڀڻن لوڪ ۾. واھ واھ. ويهي ويراڳين جو ٻئي ڏينهن ٻڌم حال. هن جا ڌاڳا ڌوڙ ڀڪليا جاڳوٽيا زوال. واھ واھ. هن ڄاڻي ڄٽائون ڇڏيون چوٽا چڱيء چال. واھ واھ. ويچارا وجود جي ڪنهن سان ڪن نه ڳالهه. واھ واھ. پوء نانگا ٿيا نهال لڪا ڀڻن لوڪ ۾. صحيح. ٽي ڏينهن ٽمڪائين دونهيون دائرن ۾. ميڙيو ڪر جھر ڪاٺيون جوڳي جلائين. سنديون کامڻ خبرون تن آديسين آهين. ڳجھ نه ڳالهائين لڪا ڀڻن لوڪ ۾. چوٿين ڏينهن چوغان ۾ ڪنهن جي پهه پيا. وهم پريان جي وڍيا تنهن ۾ ڪوڙ ڪيها. سامي سون ٿيا لڪا ڀڻن لوڪ ۾. پنجين ڏينهن پيهي ويا جوڳي جاء پجاء. سا پر سامي سکيا جا پر جوت جڳاء. ڪنهن ڪمائيء لا لڪا ڀڻن لوڪ ۾. ڇهين ڏينهن ڇڻيئن جا ڳوڙها پيا ڳلن تان. سٻاجهي ٻاجهه ڪئي سنڀالي سيڻان. جٿي نظر ناٿ جو اتي اتاران. انهي اهڃاڻان لڪا ڀڻن لوڪ ۾. ستين ڏينهن سهي ساريم سانڀيئڙن کي. ڪيم رهاڻيون ريل تي، ٻيرن هيٺ ٻهي، وڃن لوهه لهي ته ملان ماروئڙن کي. هتي مارئي آ ويچاري، هاڻ بند ڪريس. جوڳين سڌي ذات کي نه ويس نه وڏائي، ججهي ڌوڙ لڱن ۾ ۽ ڇتن ۾ ڇائي، خوديء کي کائي وڃي گر کي گڏيا ڪاپڙي. اول الله عليم اعليٰ عالم جو ڌڻي، قادر پنهنجي قدرت سان قائم آهي قديم، والي واحد وحده رازق رب رحيم، ڪري پاڻ ڪريم، جوڙون جوڙ جهان جون. جوڙون جوڙ جهان جون جڏهن جوڙيائين، خاوند خاص خلقي محمد مڪائين، انا مولا انت محبوبي ايئن اتائين، پوء لکي ڏنائين ٻئي ساراهيون سيد کي. پتنگ چاهين پاڻ کي ته مچ ڏسي نه موٽ، اجهو ٿيندي الله جو ڪلمو ٿيندي ڪوٽ، گهڙ ته ٿئين گهوٽ رتل راضي شاهه چئي. عاشق زهر پياڪ ويهه ڏسيو ورسن گهڻو، ڪڙي ۽ قاتل جا هو هميشه هيراڪ، لڳن لئون لطيف چوي فنا ڪيا فيراڪ، پوء توڙي چڪن چاڪ ته به آهه نه سلينا آمد. الا عاشقن جي تو ڪهڙي خلقي ذات، هڪڙا ويهن واٽن تي ٻيا جاڳن ساري رات، محبوب بيوفا ذات جو لايو نينهن ۽ وري ننڊون ڪن. واھ واھ. هاڻ بند ڪريس.